25 يىلدىن بۇيان ئىستانبۇلدا ياشاۋاتقان غوجا ئابدۇللا ھاجىم خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ، بىر نەچچە كۈندىن بۇيان داۋالىنىۋاتقان دوختۇرخانىدا داۋالاش ئۈنۈم بەرمەي، 9-ئاپرېل پەيشەنبە ۋاپات بولدى. شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىدە چوڭ بولغان غوجا ئابدۇللا ھاجىم ئىستانبۇلدىكى ئۇيغۇرلارنىڭ پېشقەدەملىرىدىن ئىدى. يىللاردىن بۇيان ئىستانبۇل سافاكۆيدە ھالال كۈچىگە تايىنىپ ياشاپ كەلگەن. مەرھۇمنىڭ ئۈچ پەرزەنتى بار بولۇپ، يېقىنلىرى ئۇنىڭ ناھايىتى تىرىشچان، ئىشلەشنى شەرەپ بىلىدىغان، غەيرەتلىك ۋە چىقىشقاق كىشى ئىكەنلىكىنى ئېيتىپ، تەزىيەلىرىنى بىلدۈرۈشتى. غوجا ئابدۇللا ھاجىم خىتاي ۋىرۇسى سەۋەبلىك قازا قىلغان تۇنجى ئۇيغۇر ئىدى. مەرھۇمغا ئاللاھتىن رەھمەت، ئائىلىسىگە سەبىر تىلەيمىز. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ خىتايدىن تارقالغان بۇ ۋابادىن ئامان-ئېسەن ئۆتۈپ كېتىشىنى تىلەيمىز. دۇنياغا ۋەھىمە سېلىۋاتقان خىتاي ۋىرۇسى ۋاباسىغا قارىتا بەزى دۆلەتلەر يولغا قويغان چەكلىمىلەرنى بوشاتقانلىقىنى ئېلان قىلغان بولۇپ، شۇلاردىن بىرى بۇ ۋابانىڭ مەنبەسى بولغان خىتاي. لېكىن مۇتەخەسسىسلەر بۇنىڭ پات يېقىندا ئىككىنچى بىر يۇقۇم دولقۇنىغا سەۋەب بولىدىغانلىقىدىن ئاگاھلاندۇرماقتا. كورېيەدە يۇقۇم مەركىزى بولغان دايگۇ شەھىرىدە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ داۋالىنىپ ساقايغاندىن كېيىن، دوختۇرخانىدىن چىققان 51 ياشلىق كىشىنىڭ قايتىدىن يۇقۇملانغانلىقى ئوتتۇرىغا چىقتى. كورېيەلىك مۇتەخەسسىسلەر بۇ كىشىنىڭ يېڭىدىن يۇقۇملانغانلىقىنى، ۋىرۇسنىڭ ھۈجەيرىلىرىگە يوشۇرۇنۇپ قايتىدىن ئاكتىپ ھالغا كەلگەنلىكىنى ئىلگىرى سۈرمەكتە. خىتاي ۋىرۇس تەسىرىنىڭ ئازايغانلىقى ۋە بەزى جايلاردىكى كارانتىن تەدبىرلىرىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. خىتايدا ۋىرۇس بىلەن يۇقۇملانغان، لېكىن كېسەللىك ئالامەتلىرى كۆرۈلمىگەن كىشىلەرنىڭ سانلىق مەلۇماتلارغا كىرگۈزۈلمىگەنلىكى، شۇنىڭ بىلەن بىرگە، 45 رايوننىڭ قايتىدىن خەتەرلىك ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەنگلىيە خىتايدىن ئىمپورت قىلغان 3.5 مىليون تەكشۈرۈش ئەسۋابىنىڭ نۇرغۇن قېتىم خاتا نەتىجە بەرگەنلىكىنى ئېلان قىلدى. ئەنگلىيە ھۆكۈمىتى ئۆتكەن ئايدا خىتايدىن سېتىۋالغان، لېكىن ئىشەنچلىك بولمىغانلىقى ئىسپاتلانغان 3.5 مىليون خىتاي ۋىرۇسى تەكشۈرۈش ئەسۋابىنىڭ پۇلىنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلماقتا. ئەنگلىيە ئاممىۋى سەھىيە ئىدارىسى ۋىرۇس تەكشۈرۈش كوئوردىناتورى دوكتور جون بېل سېتىۋالىنغان تەكشۈرۈش ئەسۋابلىرىدا ئېغىر دەرىجىدە ئىشەنچ مەسىلىسى بارلىقىنى، نۇرغۇن قېتىم تەكشۈرۈش نەتىجىسىنىڭ خاتا چىققانلىقىنى بىلدۈردى. ئۇ ناھايىتى ئەپسۇس، بۇ بىز ئۈچۈنمۇ، تەمىنلىگۈچى تەرەپ ئۈچۈنمۇ ياخشى بىر ئەھۋال ئەمەس، دېدى. ئەنگلىيە ئاممىۋى سەھىيە ئىدارىسى يۇقۇملۇق كېسەللىكلەر بۆلۈمىنىڭ باشلىقى شاۋېن پىكوكمۇ بۇ تەكشۈرۈش ئەسۋابلىرىنى ئويۇن قائىدىسىنى ئۆزگەرتىدۇ دەپ ئاتىغان ئىدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن رۇسىيەنىڭ مۇداپىئە سانائىتى ئىشلەپچىقارغان يېڭى قوراللارنى سۈرىيەدە ئىشلىتىپ تەجرىبىگە ئېرىشكەنلىكىنى ئېيتتى. رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن چەت ئەللەر بىلەن بولغان ھەربىي تېخنىكا ھەمكارلىق كومىتېتى يىغىنىدا قىلغان سۆزىدە، ئۆتكەن يىللىق دۆلەت مۇداپىئە سانائىتى خىزمىتى توغرىسىدا بايانات بەردى. پۇتىن ھەربىي تېخنىكا ھەمكارلىقى ساھەسىدە خەلقئارا رىقابەتنىڭ ئىنتايىن كۈچلۈك ئىكەنلىكىنى كۆرسىتىپ، رۇسىيەنىڭ ئۆتكەن يىلى رەقىبلىرىنىڭ بېسىمى ۋە قىيىن شارائىتلىرىغا قارىماي مۇۋەپپەقىيەت قازانغانلىقىنى بايان قىلدى. ئۇلارنىڭ بۇ ساھەدە 2019-يىلى بېكىتكەن نىشاننىڭ 2 پىرسەنتتىن ئېشىپ كەتكەنلىكىنى تەكىتلەپ مۇنداق دېدى: بىز ھەربىي ئەسلىھەلەرنى چەت ئەلگە چىقاردۇق. ئومۇمىي قىممىتى 15 مىليارد دوللاردىن ئاشىدۇ. زاكاز ساپىمىز بۈگۈن 55 مىليارد دوللاردىن ئاشىدۇ. بىزنىڭ 100گە يېقىن دۆلەت بىلەن ھەمكارلىقىمىز بار. ئۇ بۇلتۇر ئۆتكۈزگەن رۇسىيە ئافرىقا باشلىقلار يىغىنىنىڭ ھەربىي تېخنىكا ھەمكارلىقنى تىزگىنلەتكەنلىكىنى كۆرسىتىپ، ئافرىقا دۆلەتلىرى بىلەن ھەربىي تېخنىكا ساھەسىدە تەخمىنەن 1 مىليارد دوللارلىق توختام ئىمزالىغانلىقىنى ئېيتتى. ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى يېڭى تىپلىق خىتاي ۋىرۇسىنىڭ تەسىرىگە قارشى تەخمىنەن 540 مىليارد ياۋرولۇق ئىقتىسادىي پىلانغا قارىتا كېلىشىم ھاسىل قىلدى. ياۋرو گۇرۇھىنىڭ رەئىسى مارىيو سېنتېنو ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ مالىيە مىنىستىرلىرىنىڭ ۋىدېئولۇق يىغىن ئۆتكۈزگەنلىكىنى، يىغىن ئاخىرىدا خىزمەتچىلەر، شىركەتلەر ۋە دۆلەتلەرنى خىتاي ۋىرۇسىنىڭ تەسىرىدىن قوغدايدىغان سىغدۇرۇشچان ئەسلىگە كەلتۈرۈش پىلانىغا قوشۇلغانلىقىنى ئېلان قىلدى. فرانسىيە، ئىتالىيە ۋە ئىسپانىيە قاتارلىق يۇقۇمنىڭ تەسىرىگە ئەڭ كۆپ ئۇچرىغان دۆلەتلەر ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىدىن ئورتاق قەرز ئېلىش سىستېمىسى ئورنىتىشنى تەلەپ قىلغان. گېرمانىيە ۋە گوللاندىيە رەھبەرلىكىدىكى دۆلەتلەر بۇنىڭغا قەتئىي قارشى تۇرغان ئىدى. ئەپەندىم.